خىتاينىڭ يۇقۇم قارشى تۇرۇش سىياسىتىدە داۋالغۇش پەيدا بولۇۋاتقان بولۇپ، 20 يېڭى يۇقۇملىنىشقا قارشى تۇرۇش تەدبىرلىرى كونترول قىلىشنى بوشاشتۇرۇشنى پىلانلىغان بولسىمۇ، خىتاي ۋىرۇسى يۇقۇم ئەھۋالى نۇرغۇن جايلاردا قايتىدىن كۈچىيىپ، كونترول قىلىش يەنە بىر قەدەم كۈچەيمەكتە. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا خەلقنى ئاتالمىش كارانتىنا نامىدا ئۆيلىرىگە ۋە كوللېكتىپ كۆزىتىش مەركەزلىرىگە قاماپ قويغىنىغا 100 كۈندىن ئاشتى. يېقىندا ئوتتۇرىغا چىققان قىسقا ۋىدېئو كۆرۈنۈشلىرى ئاتالمىش كوللېكتىپ كۆزىتىش مەركەزلىرى نامىدىكى قاماقخانىلارنىڭ ھەقىقىي ئەپتى-بەشىرىسىنى ئاشكارىلاپ بەردى. بىر ۋىدېئودا بىر ئۇيغۇر ئايال بىر كوللېكتىپ كارانتىن مەركىزىدىكى ناچار مۇھىتنى تونۇشتۇرغان. كارانتىنا نامىدىكى بۇ مەركەزلەردە ئەمەلىيەتتە ھېچقانداق كارانتىن تەدبىرلىرى يولغا قويۇلمىغان بولۇپ، تازىلىقمۇ ئىنتايىن ناچار ئىكەن. ئۇ ئايال، «بۇ يەر كارانتىن مەركىزىمۇ ياكى بىر يىغىۋېلىش مەركىزىمۇ؟» دەپ سوئال قويغان. يىلدا بىر قېتىم ئۆتكۈزۈلىدىغان خەلقئارادىكى نوپۇزلۇق بىخەتەرلىك يىغىنلىرىدىن بىرى بولغان خالىفاكس خەلقئارا بىخەتەرلىك مۇنبىرى 18-نويابىر باشلانغان بولۇپ، يىغىندا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا سۆز قىلغان. ئۇ سۆزىدە خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزگەن ئىرقىي قىرغىنچىلىقىغا ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايىتىگە 6 يىل بولاي دېگەن. شۇنداقلا 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر ھازىرمۇ جازا لاگېرلىرىغا قامالغان بولسىمۇ، لېكىن خەلقئارا جەمئىيەتنىڭ بۇ جىنايەتنى جاۋابكارلىققا تارتىشتا ھېچقانداق ھەرىكەت قىلمىغانلىقىنى تەنقىد قىلغان. بۇ بىر ئۇيغۇرنىڭ خالىفاكس خەلقئارا بىخەتەرلىك مۇنبىرىنىڭ يىغىنىغا تۇنجى قېتىم قاتنىشىشى بولۇپلا قالماي، بەلكى يەنە ئۈچ نەپەر ئۇيغۇر ۋەكىلىنىڭ بىرلا ۋاقىتتا بۇ يىغىنغا قاتنىشىشى، نۇتۇق سۆزلىشى، شۇنداقلا بىر ئۇيغۇرنىڭ تۇنجى قېتىم چەت ئەل دۆلەتلىرىنىڭ پىرېزىدېنتى ۋە دۆلەت مۇداپىئە مىنىستىرى بىلەن بىر سەھنىدە سۆز قىلىشى ھېسابلىنىدۇ. كانادانىڭ نوۋا سكوتىيە ئۆلكىسىدىكى خالىفاكس شەھىرىدە باشلانغان بۇ يىغىندا دولقۇن ئەيسا كانادا دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئانىتا ئاناند، ئېستونىيە پىرېزىدېنتى ئالار كارىس، ئامېرىكا كېڭەش پالاتا ئەزاسى جېين شىھىنلارنىڭ قاتارىدا يىغىن سەھنىسىدىن ئورۇن ئالغان. ئۇ سوئال-جاۋاب شەكلىدە ئۆتكۈزۈلگەن كانادالىق سىياسەت مۇتەخەسسىسى جېنىس ستېيننىڭ رىياسەتچىلىكىدىكى بۇ يىغىندا دۇنيانىڭ پەقەت ئۇكرائىنا ئۇرۇشى ۋە خىتاي ۋىرۇسى سەۋەبلىكلا مۈشكۈل بىر ۋەزىيەتكە دۇچ كەلمەيۋاتقانلىقى، بەلكى خىتاينىڭ سەۋەبىدىن كىلىمات ئۆزگىرىشى ۋە ئىستىبداتلىقنىڭ باشقا دۆلەتلەرگە تارقىتىشىغىمۇ دۇچ كېلىۋاتقانلىقىنى بىلدۈرگەن. 2017-يىلدىن بېرى 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر ۋە باشقا تۈركىي خەلقلەر جازا لاگېرلىرىدا يېتىۋاتقان بولسىمۇ، ئەمما دۇنيانىڭ بۇنىڭغا سۈكۈت قىلىۋاتقانلىقىنى ئەيىبلىگەن. دولقۇن ئەيسانىڭ كۆرسىتىشىچە، گەرچە خەلقئارادا خىتاينىڭ قىرغىنچىلىقىغا قارىتا چۇقانلار كۆتۈرۈلگەن بولسىمۇ، بىراق قىرغىنچىلىقنى توختىتىش ئۈچۈن نوقۇل سۆزلەپ قويۇش كۇپايە قىلمايدىغانلىقىنى، نۆۋەتتە خىتاينىڭ باشقا دۆلەتلەرگە ئىستىبداتلىقنى ئېكسپورت قىلىۋاتقانلىقىنى، خىتايغا قوشنا دۆلەتلەرنىڭ ھېچبىرىنىڭ بىخەتەر ئەمەسلىكىنى بىلدۈردى. ئامېرىكا كېڭەش پالاتاسى ئاخبارات كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى ماركو روبىيو يېقىندا بىر قانچە جۇمھۇرىيەتچىلەر بىلەن خىتاي كومپارتىيىسى ئەزالىرىغا ساياھەت ۋىزىسى تارقىتىشنى چەكلەيدىغان قانۇن لايىھەسىنى ئوتتۇرىغا قويدى. 18-نويابىر كۈنى روبىيو ئىشخانىسىنىڭ يازما باياناتىدا بۇ قانۇن لايىھىسىنىڭ خىتاي پۇقرالىرىنىڭ كومپارتىيەگە كىرىشىنى چەكلەش، خىتاينىڭ ئامېرىكىدىكى جاسۇسلۇق ۋە تەشۋىقاتىنى تېخىمۇ توسۇش ئۈچۈن لايىھەلەنگەنلىكىنى بىلدۈرۈپ، خىتاي پۇقرالىرىنىڭ دىپلوماتىك ۋىزا، ئوقۇغۇچىلار ۋىزىسى، تەنتەربىيە، سەنئەت خادىملىرى ۋە مەبلەغ سېلىش ۋىزىسى قاتارلىق باشقا ۋىزا ئىلتىماس قىلىشىنىڭ چەكلەنمەيدىغانلىقىنى تەكىتلىگەن. روبىيو مۇنداق دېدى: خىتاينىڭ دۇنيادىكى بىردىنبىر چوڭ دۆلەتكە ئايلىنىش پىلانىدا ئامېرىكىنى ئاجىزلاشتۇرۇش ۋە بۇزۇشنى مەقسەت قىلغان. ھەر بىر پارتىيە ئەزاسىنىڭ خىتاي كومپارتىيىسىنىڭ بۇ مەقسىتىگە يېتىشكە ھەسسە قوشىدىغانلىقىنى بىلدۈرۈپ، ئۇلارنى يەنە ئامېرىكىدا دەم ئېلىشى، مال سېتىۋېلىشى ياكى سودا قىلىشىغا يول قويۇشنىڭ بىر ھاماقەتلىك ئىكەنلىكىنى، ئامېرىكا يەنە خىتاينىڭ ئۆز دۆلىتىدە ئېلىپ بارغان تەشۋىقاتىنىڭ ئامېرىكىنى مەغلۇپ قىلىش ۋە دۇنيانى باشقۇرۇش ئىكەنلىكىگە دىققەت قىلغانلىقىنى، خىتاينىڭ زومىگەرلىك ئارزۇسىنىڭ ناھايىتى ئېنىق ئىكەنلىكىنى تەكىتلىگەن. رويتېرس ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، ئامېرىكا فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسىنىڭ باشلىقى كىرىستوفېر ۋېراي 17-نويابىر كۈنى پارلامېنت ئەزالىرىغا قىلغان سۆزىدە، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئامېرىكا شەھەرلىرىدە قانۇنسىز ساقچى پونكىت قۇرۇپ، ئامېرىكىغا تەسىر كۆرسىتىش ھەرىكىتىنى قانات يايدۇرۇشىدىن قاتتىق ئەندىشە قىلىۋاتىمىز. مەن بۇ پونكىتلارنى بىلىمەن ۋە ئۇلارغا كۈچلۈك دىققەت قىلىۋاتىمەن. ئەمما ماڭا كۆرە، خىتاي ساقچىلىرىنىڭ دۇكان ئېچىشقا ئۇرۇنۇشى كىشىنى تولىمۇ غەزەپلەندۈرىدۇ. بۇ قىلمىشلار ئەدلىيە ۋە قانۇن ئىجرا قىلىش دائىرىسىدىن ھالقىپ كەتتى، دېگەن. خىتاينىڭ ۋاشىنگتوندىكى باش ئەلچىخانىسى بۇ توغرۇلۇق ھېچقانداق باھا بەرمىگەن. ياۋروپادىكى قوغدىغۇچىلار ناملىق كىشىلىك ھوقۇق تەشكىلاتى 9-ئايدا دوكلات ئېلان قىلىپ، نيۇ يورك قاتارلىق دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى 10 نەچچە شەھەردە خىتاينىڭ ساقچى مۇلازىمەت پونكىتى بارلىقىنى ئاشكارىلىغان ئىدى. دوكلاتتا بىلدۈرۈلۈشىچە، بۇ پونكىتلار چەت ئەلدىكى بىر قىسىم خىتاي پۇقرالىرى ياكى ئۇلارنىڭ تۇغقانلىرىغا بېسىم ئىشلىتىدىكەن. شۇنداقلا خىتاينىڭ تەسىر كۈچى ۋە تەشۋىقاتىنى چەت ئەللەرگە تارقىتىشقا مەسئۇل بولغان خىتاي بىرلىك سەپ بۆلۈمىنىڭ ئىشلىرىغا ماسلىشىدىكەن. كىرىستوفېر ۋېراينىڭ بىلدۈرۈشىچە، ئامېرىكا خىتاي ھۆكۈمىتىنىڭ خىتاي رەھبىرى شى جىنپىڭغا قارشى كىشىلەرگە پاراكەندىچىلىك سېلىش، ئۇلارنىڭ ئىزىغا چۈشۈش، ئۇلارنى نازارەت قىلىش ۋە ئۇلارغا قارا چاپلاش قاتارلىق قىلمىشلىرىنى ئەيىبلىگەن. بۇ يىل ئۆكتەبىردە ئامېرىكا يەتتە خىتاي پۇقراسىنىڭ بىر ئامېرىكا پۇقراسى ۋە ئۇنىڭ ئائىلىسىنى نازارەت قىلغانلىقى ۋە پاراكەندىچىلىك سالغانلىقى ئۈچۈن ئەيىبلىگەن بولۇپ، خىتاي ھۆكۈمىتى ئۇلارنىڭ ئىچىدە بىرسىنى خىتايغا قايتۇرۇپ كېتىشكە ئۇرۇنغان. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئامېرىكىدا ئادەم تۇتۇشقا ئۇرۇنۇشى ئامېرىكا قانۇن ئورۇنلىرى تەرىپىدىن تۈلكە ھەرىكىتى دەپ ئاتالغان. 22-نۆۋەتلىك دۇنيا لوڭقىسى پۇتبول مۇسابىقىسى قاتاردا باشلاندى. جەنۇبىي ئامېرىكا ئېگىزلىكتىكى قاتىل نامى بار ئېكۋادور A گۇرۇپپا مۇسابىقىسىدە ساھىبخان قاتارنى 2:0 يەڭدى. ساھىبخانلار ئۆتكەن 21-قېتىملىق دۇنيا لوڭقىسى پۇتبول مۇسابىقىسىدە ساھىبخان دۆلەت توپ ئۇتتۇرۇپ باقمىغان. ئەڭ ئاجىز جەنۇبىي ئافرىقىمۇ ئەينى ۋاقىتتا مېكسىكا بىلەن 1:1 نەتىجىدە تەڭلەشكەن. ئويلىمىغان يەردىن ئاسىيا چېمپىيونى بولغان قاتار بۇنى بۇزۇپ تاشلىدى.